سلام سلام نايتي بيت خطاتلتي كمي ولهم دحنا ديكم أنا دحنا أملاكي مسجن بدقامي عداقة أما مسحول فحانا ناقز أنا نركب بتعزازكم مسرت لاقز أنا لا مرسنا أنا نركب زتريوه قطعمي نايتي الفتات انتن ناين قست سبات الفي ጫማ ይቀየር ተብሉ ኣብኡ ናሃለወ ካልኣይ ጫማ ደጊምና ኣለና ላመረፅ ይርከብ ዋግኦም እንደ እዮም ጫማኸ ናይ ስዕዱ ቆንጆ ናይ ዓድና ናይ ትግራይ ብደንብ ገይረ ክነግረኩም ይኩራተይ ስለዚ ቤተሰብ ኢልኹንኩም ላይክ ቤተሰብ ኢልኹንኩም ሳብስክራይብ ናገበርኩም ሕጂ እውን ምትዋዕኹም ኣይፈልየንን ኣልኹ ብኣኽብሮት ይጥይቐኩም ክቡራት ኣሕዋተይ التري والله زنا جامع مصعدون الجزء نيان بتعمي كواليتنا أورجينال زخانة جامع أب قدامي ويانا ما علينا نركب تعمي مبارات جن جامع خطول كان جامع الخاص جامع أورجينال جامع ريوه زيناي نجست سبات الفي زيان خاليت جامع دقينا لنا مالتي واقع جن بتعمي يخبار أرب السمام بصورتها عند جامم يونيو ازي سي سلسته شيخلتي جن اي سفا يبال بك هم يو سوئل خابك ابع الخاوين اسكاوي الخوانا نقر هون كبالاشن بأي بتاسي صفو يو قلنا وجه سرار حينا وجه جامم يوم يولو ولو ماتشم قلنا نقرنا وجه يوم لولو وش تعد ما تأي سرح له ندعي بيتاجين دم جامم زيوم رأيهم دس كله قدمي ويانا أوشتنا نركب حجون بدقامي تعزازات نتقبلنا نركب زي جاما زي سي حاتشتو يسو إلى خندي اللو الواقع دا قال مطيع على أخاتن ونكفلت إلى جاما زي بتعمي خبر كلهم حد عينتهم واقعهم خندي دي المثل كنسك قمت سنيكر زي سي أو سعدي هندي قزا أبكا تمام آله هندي شوات أوكي تواقع نقرأكم يا إزياء عندي ديلنا حمشتشحي حمشتميتي لنا حمشتي لنا حمشتشحي حمشتميتي نسكو متعرش حمشتي لنا حمشتميتي ديلي صحاء وما يدخل زقو الجزء نارا زيس حمشتميتي تقفي الدواي راح يديك 4 برساي بصر حمشتميتي ونا برساي لي إلا زي أقاط عم طيقة حمشتشحي لني سقطعم ليه مطيقهم حشان نسقم والخو رأسي زير كيود أرورو إلى الخداج أما زي أطمت بليا بجراش 4,500 متى 500 4,500 متى مجرشة 5,000 شوت 5,000 رفاني كراي جزال قليلو خالي إنا مالتيو إنا أما بتعمي دقة تعيد على لج أمامو صفيات تمالا أوزي دمو أبينا نركب رومانات لما أنت سالساي مع السيلفي نايتفانا قلتي أحواتنا ولدنا بيتسمنا نبوتنا مولسنا نمربتنا مولسنا حمشي عامات خرمتي أبدك أين خرمي لا طرعيهم نركو رومانات تقولهم أخي ما بتعمي سبز أنا سبيني وزي عدنا بتعمي لحزنك بتعمي بك أله لحجز ليه خونس لحجز يلزح عدنا مالت لحجزون بزحي اللي بك على عرسخة هيوت خمنار عرسخة خيل خمنار مقويا مسرح ينبي زمت فانا قلت راش قلا حلو لهم ستساينو والله يقارص الله هو زي دمت يطفي ينبي لو انا جرح له بمقليا دي بميكروفون للناقر بميكروفون يناقر له يحزنها بقى زي بدحريت فانن بي بكي لو ينكف لو المساكن زياتهم بعلم وزي صرقي الخلوا كبله تفانا قلتين بقى وقعد سفر فوق صرقي لنا رأيين زي نقولن يا أخلنا نالا زي كانت يرقرن أني أوزي حواتنا يا أخلنا تفانا قلتي نبر مربتنا ملسنا بالحمشة عامت خرمتي أبدا سين خرمي دقين خرمي نالو لا جرح يركب جن من سمعي من يكسم أم دعي يحزن خيم وقت أنبؤن حلفنا
ጭራሽ መሕለፊ የነበረ ረይዎ 3 መዓልቲ ሙሉእ መሕለፊ የለይ በቃ መቐለ ድንቁርቁርቁርቁርቁር ያ ነይራ ሰልፊ ሮማናት ኣደባባይ እዩ ዝርከብ እዚ እና ኣሕዋትና ምን እዩ ክሰምዖም ምን እዩ ክሪኦም ግሪም ይብለካ ቀሰምዐ የለይ 3 መዓልቲ ቃመም እናበለው እዮም ዒዶም ኣብዚኣተን ባዕለን ኣብዘ መደዳ ኮፍ ኢለን እዚኣተን ተፈናቐልቲ እየን ኣጋጣሚ ካሜራ ምስዓፀኹ ጠይቕ እየን ተፈናቐልቲ ኢና ንባዕልና በቃ ካብ ፎቅ ዲኡ ልመፁ እዮም በቃ ተፈናቐልቲ ሓቂ ኣለዉ ኩሒ ኣለዉ ኣብ መቐለ ኣብ ኩሉ ዝተፈላለዩ ቦታታት ኣለዉ ኣሕዋትና ናብ መረበትና ደሙለስና ይኣኽለና ይደናበሉ ላጨርሑ ላለሞኑ እዮም ዝርከቡ መጨረሻ ሰልፊ ለማዓንቲ እያ መስለኒ ምንም መሕለፊ የለይ ከዝሕና ብላዕሊ መፂና ብኣይና ለመፂና ብዙ በሮማናት ኢና ናብ ዕዳጋ ናብ ስራሕትና ንኸድ ቀዳማይ ወያነ ይኹን ዓዲ ሓቂ ብኣይና ንኸድ ግን መሕለፊ የለይ ማለት እዩ ኣብዚ ደሞ ኣጋጣሚ ሕልፍ ክብል በቃ ብፅርግያ ሕልፍ ክብል ልክዕ ሃም ናይ ስዑዲ ሱፐር ማርኬት ርየ ደንጊፃ ከምዚ ዓይነት ብሽክታት ከምዚ ዓይነት ኣሎ ድዩ ምንም የገዛእኹ ኢሉ ምርኣይ እምበ እዚ ጃላክሲ እዚ ኮኮናት ዘይት ዘይቱን በቃ እንዳለ ናይ ስዑዲ ሸቐጣ ሸቐጥ ሱፐር ማርኬት ረኺበስ ደንጊፃ ኣትየ ርየ ቀሪፀ ወፂአ ማለት እዩ ካብኡ ዝበዓለ ዱካን ግን ዋጋ ዕዳጋ ምጥያቕ ኣይፍቀድ ኢልና ኣብዚ ይፅሕፍ ሎ ኢለ በቃ ይቐርፅ ኣለኹ ብለይ ድምፂ ከይተእቱን ገፀይ እውን ዋጋ ዕዳጋ ንምሽርሻር ምጥያቕ ኮይነ ኣይፍቀድ እናበለ ዓድና ካሜራ ጭራሽ ብሓይሊ በቃ ብሓይሊ ብኮንፊደንስ እየ ዝቐርፅ እምበይ ጭራሽ ወፂኻ ካሜራ ምቕራፅ ብዙሕ ድልየት የብሉ ሰብ ዋላፍቲ ክዳውንቲ ድዩ ዋላፍቲ ከምዚታት ዋጋ ዕዳጋ ክንደይ ኣለሉ ክንደይ ወዓለ ድዩ ምናምን ስለልብሉ እና ብሓይሊ ብኮንፊደንስ እንታይ ፀገም ኣለዎ ልደለኹ ወይ ቀርፅ ኣብዚ ቀሪፀ እየ ከድሞ ዘብ ገዛ ለለ ሰብለ ቡሽኮታ ከምዚ ለለ ዘይት ዘይትን ደለ ቅብኣት ደለ ስምንት ክመርፅ እየ ኢለየ እምበይ ንኢትብ ገለ ይበልኹ ወይ እናርአይዎ ናይ ስዑዲ ልክዕ ናይ ስዑዲ መስ ስዑዲ ድኳን ደስ ክብለካ ኣብኡ ዘየለ የለ ቅብኣታት ሻምቦታት ናይ ፀጉሪ ቀለም በቃ ተፈላለየ ዓይነት እንትናት ኣብዚ ዝርከብ በልናኩም ወዚለኒኦ ቢቲክ በቃ ርአይዎ ሱፐር ማርኬት ልክዕ ስዑዲ በልዎ ደስ ክብል ኣነ እኳ ብሽክት ወዲ ብሽክት ወላ ስዑዲ ይበልዒ ፈትዩ ብስሩ ሰናኒ ከይባላሽ ገለ ነፍራሕ ከረመለ ብሽክት ገለ ክንደይ ሰብ እኒኦ ዓበይቲ ጓላት ዓበይቲ ንእሽተይስ ብሽክት ይበልዓ ከም ቆልዑ እና ብዙሕ ኣይደፍረ ግን በቃ ትሪኦስ ደስ ይብለካ ክሪኦ ደስ ይብለኒ እና ያው ብጣዕሚ እዩ ደስ ዝብለካ ኩሉ ነገር ብቻ ግን ኣብዚ ናበይና ኸድና ኢና ገዛ እዚእና ተኣዛዛትና ኣሪምና ላወፃና ዲና ብኢና ንርከብ እዚ ብቻ ከተማ መቐለ በቃ ብተኣዛዛትና በቃ ካብ ስዑዲ መፅአ እሰይ ዘረብ ነይሩ በላዕቲ በየኮፅእ ከዚ ግን ፅቡቕ ለሚድና እያለና ስዑድና ንሕብር ኣለና ማለት እዩ ንዛር ኣለና ድሓን ፈሊጥና እያለና ንሻራሸር ኣለና ንዛር ኣለና እና ኩሉ ፀዓዒና ላወፃና ኢና ንርከብ መስለኒ እዚ እዋ ላወፃና ኢና ተኣዛዝና ልምዕላተ ኢና ልማዓንቲ ይውዕለና ንምዕላተ ኣራሪምና ሻንጣና ድዩ ብርታት ድዩ ሽፎናት ድዩ ጫማታት ድዩ ጥልፍታትና መርዓውቲ ተኣዘዝና ሰፕራይዝ ድዩ ወርቅታት ድዩ ሒዝና ጉዕዘና ምስ ወዲ ሓፍቲ لا تقعد عين نركب بقرا من قدهم قلنا ما قال رأي وادس كتلك بأكل لسيبلك بكاميرا هم تتريق بتعم يا صحابيت بأكل بزحام زين لكم بقى سؤالنا من على خاني مسلمو كأولا لا تصب زالت يا كاميرا منام ننعهم دسكو لكم نعرض لكم يا أنا وانا نقرقين تأيوز أما قلتات لم تأخوه أما مو كاس عدي
ብዙح يدلي ولا خبار يكون أوزين بقى أوزي إلى دلي ترديكم كورات حواتي ناس عدو ودياو أنا حدا خلت حسني كرحي زمت يعني أنا بقى بقص يلي بقص داخل صينا تسافي عندنا تسافي بقى سئلوا بقص يلي زو بقى عندلس تحتايل ويني قاري لا على وين برقو إلي خد ناس عدو سنيكر أما أسفل أدلم ገባችሁ አይደለ? ናይስ ዕዲ ስኒከር ጫማ ምንም መላይት ስኒከር ይሆን እቲ ተዕልባል ስዝ ቋዳ ይሆን ዝኾነ ጫማ ሲ ናይስ ዕዲ ዓድና ሕማቅ እዩ ልኾነ ደው ይብሊ ጫማሙ ኣውዚኒኦ ተንካብ ስዕል ለድልያ ነግረኩም የብቀድማይ ወርቅና ኮምፎርት እና ቱታታት በዓል ከም ቤት ከይድክና ሽየን ትታለ ይሆነ በዓልካ ከይድካ መሪፅካ ቆንጆ ቆንጆ ቱታታት ኣለዩ ካሽየን ግን ግፍፍ ኢልካ ናብ ዓሊለን እሽተ ኣጋምፀ ይነብርኩ ወይለኩም የብቀድማይ ስለዚ አስፈላጊ አይደለም ጫማ ከዳውንቲ ምናምን ኮተት አይድልኝ ገባቸው አይደለም ስለዚህ ኮምፎርትና ወርቂ አለቀ ወነስ ጭራሽ ጽሁም ኮተት ይተዛ ሞድ ይመጻኒ መመዘኒ ገለታት ክበሃል ይምበ ምንም ትርጉም ይውል በጋና ኻን ነግረክን ለሁም እዛ አዳጋሪ ያለሁ ጫማሙ አማቀለ ወንጃ ጫማሙ ማለት خبار يمبي بقى 5000 6000 ولا حدا ጫማ سؤال ግን እንደ ታን ጫማ በጣም ይደስልለካ ብስሩ አይበሊ ጫማሙ امس بسرو فليات يوم ልዕሊ 5000 እምበ تحت 5000 الباس نيكر يلي ካውለ ያው ግዝአይት ግዝአስ ምን ተክትፈልጦ የኮራቴ እንዴ hamልሎ ፈሊጥከን መጽከን ከይትድንግጽ አነ ላለ يدنقص له رأسه فنجر يولا حمش تشحلس ويرأسه يجارورو ينلس حال مش تزل شط زنا يربنا بقى بس مسلاتي ازي هندو زينا هو نادنقص كنابله او قومي يقول الليل حزن هو مغنا اخي فلص هي عداغا يلني قوم لا ግን ምን ትኩጎድ ለይም አታምሁና በቃና ሰብ ሕድርሰዝ ሆነ ገለታት ላልኩ ወረት ሓትና አልኩ ጭጭ የለብሎም አምሁም ናልሁ በቃ ጉደሉ ናይ ሰብ ተኣዛዚ ናይ ሰብ ሕድር እዩ ናይ ሰብ እምነት እዩ ናልሁ ካው የቡለይ ማለት እዩ ንሽተይ ይቻላችለ እዮም በ ልዕሊ 5 እዮም ጫማ እንዳለ ጫማ ግን ጫማ አይመስለክም ፉሉ እዩ ጫማ ብለህ ዝም ኳሊቲ ለሆነ ጫማ እዩ ዝርኻ ወለና ስዑድ ገዛ አሁን እስ ሓንቲ መዓልቲ ከይደልስ كافي مالت شاو سنيكر كأصل زنا على الوين أنا تحت وين فليس ويلو فتركم صو كاري أكل إن أنا سعود سنيكر أيد لي كرات حاتي أو ذكايا نمعلاتك نخاد أو بزي بأريد وزينا لنا أريد وزينا لنا بكي حاجرنا نخاد نجازز أنا أنينا كأو لوحساس خنيرنا مقالة خيدنا كم مقالة نا بكي حاجرنا لمعلاتك نخاد أريد يونيفرسيتي أنا نركت لهم أريد يونيفرسيتي مقالة أريد أتحمل أيوازي أتمثل يتفلت واسك الزنا والرأي وعدهم هاو عدهم نارئهم أو سعدهن أنا نعدناهم زي وديه ترقت له طعمي يتمسيت الريو دس لنك عهم زلك عدي له يمسني نان عهمون عين تسفايون نارهم لا تقوم نجار وديون ناس معهم لا يكون نجارهم كرات حواتي الناس الذي بتعمي أدلاي نجارنا ليه دل نجار لا فلتنا حواتي معري قلدنا قلدي مثال قوم نجار لا قوم نجار مثال مسك قلدي مثال تنجن حوسنا برفوت قوم نجارون على لو يحازق كرات حواتي ليه دل يكن كتات يتزحى أو زي ليش أنا تعنا يا تقولهم لو كي حالا خدنا أنا كأو يا كي حا باجاج هنا المعلاتة كنا خار كي حمسة إحنا أبوي زقبوي أمنا مالتي ما يوقع لأن المعلاتة كنا خار كي يوزيسي شو من 9 يا روزي شو من 9 خوينا زنا ناقعه أو كوفنا حدن دا جمعنا ناتتقبنا مالتي
كأولا لوزي يعني أنا كأوكي حال سمها مسخدنا باجاج أريدنا للباجاج سينا المعلات الخلا عمي كارتت والحاجين كارتت بالخاتي دخمها انجرا سلازيركا قرش سلازيركا قدني يدخل قرك يبلخا صحاي كيبلخا دخل منك يبلخا تسريحة صبوي ناري وسمها إنا وريدنا نينا سمها تعيل بهذه خوي عندي قنا سمها تأتلخا خوي عن كباب يزي ريو كأو بزي أحلف القا سمهانيا كأم علات النار ريو هاو يعني أنا سمها كبابي علات كفنا باجاج لا تصبنا باجاج تلناويك باجاج تلناويك كونترات نديت لنا لخلتا سوي شي حقرشي نامج أرشات شي عن تكوستكم لأن حلفونا وزيني أمساي يلزر كم زي أوردركو قبرت له الجزء أهو كتصت له أمساي يلزر ما يتقرش هلاي مع أزنات مليسنا مسكم مشى سعر حادي فرقاي باجاج سينا كو خرطة أو خيدنا له يقارصنا يبقى مشيو خالي إيدين يكأتي يمبي نشتن يقارصة صح ويا معلات خداوتنا لركنا كاو مشينا ترق لهم بسلمات باجاج ودك كنا حيزنا لايل حلفي كم زلنا ستتنا لنا ساعات حادي فرقاي هوينو سلمات لتاريكو يبصروا بليو قريص أيه مالتيو المستوشة طعمي أمشينا أتينا أفتين خد تاكس نسأن باجاج كنترات دخلت أسويهم ثلاثة سبتش طعمي متأكنة سمعتنا حدا حدث باجاج نحمش تسوي تسأل حمش ميتين هنا كاتولنا يتشع عن تميتي كورا كونشيو قزعنا هذا